نابت مدب كما حلالفكم سناي مكتتال 10 تأزازات قداميتي تأزاز كالقوت أمالختي أب قدمي يخلوخا كالقيتي تأزاز سم اكزابير أملاخكا بخنتو أيتلعل سالسيتي تأزاز معالتي سنبت كتقدسا ذكر رابعيتي تأزاز أبوخان أديخان أخبر حمشيتي تأزاز أي تقتل شادشيتي تأزاز أي تزمو شاوعيتي تأزاز أي تسرق شامنيتي تأزاز أب بتسايكا بحاسوت أي تمسكر تاشعيتي تأزاز جنزب بتسايكا أي تمنى عسريتن ناي مودعتان تأزاز دما نبتسايكا كم نفسخا أفكر حري هتانات بحنساب سكند جمن قداميتي تأزاز كالقوت أمالختي أب قدمي أهلوخا كالقيتي تأزاز سم اكزابير أملاخكا بخنتو أيتلعل سالسيتي تأزاز معالتي سنبت قدسا ذكر رابعيتي تأزاز أبوخان أديخان أخبر حامشيتي تأزاز أي تقتل شادشيتي تأزاز أي تزمو شاوعيتي تأزاز أي تسرق شامنيتي تأزاز أب تسايكا بحسوت أي تمسكر تاشعيتي تأزاز ገንዘብ ጻይካ ኣይትመነ عسريتن ናይ መወዳእታን ትእዛዝ ድማ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅር እዚአን 10 ትእዛዛት እግዚአብሔር ብኢድ ሊቀ ነቢያት ሙሴ ንዓና ንደቁ ዝሃበና እየን ክሳብ ዕለት ሞትና ድማ ክንሕልወን ይግባአና ሕራይ ካብዚ ቀጢልና ድማ ሽዱሽተ ቃላተ ወንጌል ክንመሃረን ኢና ቀዳሜቲ ቃል ወንጌል ጠሜ ነበርኩ እሞ አብላዕኩምኒ ካልአይቲ ጠሚኤ አስተኹምኒ ሳልሰይቲ ገይሸ ተቀበልኩምኒ رابعيتي عريقة كدنكمني حمشيتي حميمة بزحكمني شادشيتي تأثيرة مزاكمني اسك زي انكا بحنساب كينا نتجمن قداميتي قال وانجيل تامي أبلعكمني ካልአይቲ ቃል ወንጌል ጸሚኤ አስቲኹምኒ ሳልሰይቲ ቃል ወንጌል ገይሸ ተቀበልኩምኒ ራብዐይቲ ቃል ወንጌል ዓሪቀ ከደንኩምኒ ሓምሸይቲ ቃል ወንጌል ሓሚመ በጻሕኩምኒ ሻድሸይቲ ቃል ወንጌል ድማ ተኣሲረ መጻእኩምኒ ንፎ እዚአን ቃላት ድማ ወቱ ኣብ ልብኩም ሒዝኩም ኣተግብሩን ኢኹም ሕራይ ንፉዓት ህፃናት እግዚአብሔር አዕዚዙ ይባርኽኩም አሜን ሕራይ ካብዚ ቀፂልና ድማ ወለዶ አቦና አብርሃም ክንመሃር ኢና ናብ ወለዶታት ክወስደኩም አቦና አብርሃም ንይስሐቅ ወለደ አቦና ይስሐቅ ድማ ንኽልተ ደቁ ንኤሳውን ያዕቆብን ወለደ አቦና ያዕቆብ ከዓ 13 ደቂ ወለደ ንሳቶም ድማ ሮቤል ስምዖን ሌዊ ይሁዳ ዳን
نفتاليم ጋድ አሴር ይሳኮር ዛብሎን ዲና ዮሴፍ ቢንያም ይባሃሉ ሕራይ ዝተፈተኹም ህፃናት ደቂ አቦና ያዕቆብ ደጊምና በሐሳብ ንጥቀሶም ሮቤል ስምዖን ሌዊ ይሁዳ ዳን ንፍታሌም ጋድ አሴር ይሳኮር ዛብሎን ዲና ዮሴፍ ቢንያም ይባሃሉ እግዚአብሔር ጸጉ ይብዛሐልኩም እዘን ሎሚ ዝተምሃርናየን ትምህርቲ ኩለን ብግቡእ አጽንዕወን ኢኹም ሕራይ ጽቡቓት ህፃናት ክሳብ ብኻልእ መደብ ንመጸኩም ሰላም ቅነ